دادو پوليس جو ڏوهارين خلاف آپريشن الميزان اڄ اٺين ڏينهن به جاري، ڇاپن دوران درجنين ماڻهن گرفتار، هٿيار ۽ موٽر سائيڪلون هٿ. دادو کان رپورٽ ڪري رهيو آهي Sakhi Sardar Charan, S S P Dadu captain retired Amir Saud Magsi پاڻ آپريشن جي اڳواڻي ڪندي جوانن سان گڏ ميدان ۾ موجود راڌڻي ٿرڙي محبت جي آس پاس وارن علائقن ۾ ڏوهارين خلاف وڏي پيماني تي ٽارگيٽڊ آپريشن ڪيو ويو. ميهڙ ۽ ڪين شاهه سب ڊويزن جي S D P Os, S H Os سان گڏ لاڳاپيل ٿاڻن جي پوليس نفري، سي آء اي ٽيمون ۽ ريپڊ رسپانس فورس جي ڪمانڊوز ايس ايس پي دادو جي اڳواڻي ۾ سرچ آپريشن ۾ حصو ورتو. ڪولاچي، رحمو کوسو، گل محمد مگسي، رضا محمد ڏيرو باغائي کوسا، حسن آباد، بوٿرو، پٺاڻ جو ڳوٺ ۽ ٻين هنڌن تي ڪرمنلز جي ممڪنه موجودگي وارن ٺڪاڻن تي ڇاپا هنيا ويا، ٽارگيٽڊ آپريشن دوران 24 مشڪوڪ ماڻهن کي گرفتار ڪري وڌيڪ جاچ لاء لاڳاپيل ٿاڻن تي منتقل ڪيو ويو آهي، سرچ آپريشن دوران وڏي مقدار ۾ هٿيار، گوليون ۽ ڪارتوس هٿ آيا آهن، ڏوهارين جي ٺڪاڻن تان موٽرسائيڪلون به هٿ ڪيون ويون، جن جي وڌيڪ جاچ ۽ رڪارڊ جي تصديق جاري آهي، ايس ايس پي دادو جي اڳواڻي ۾ پوليس ٽيمون علائقي ۾ اڃا موجود آهن ۽ ڏوهارين خلاف ٽارگيٽڊ آپريشن وڌيڪ جاري آهي.